السلام علیکم دوستو، امید کریندا خیریت نال ہوسو، ٹھیک ودے ہوسو، فٹ ودے ہوسو۔ دوستو، اڄ دا ولاگ ہے، ساݙے کنے جیڑھے ڳتے بڑے پئے ہوندن تے انہیں دا اپݨا سپیشل بݨے لاتھن، تہاکوں او ݙکھیندوں۔ تے ولاگ شروع کرݨ کنوں پہلے ساݙے چینل کوں لائک کر گھنو، سبسکرائب کر گھنو، شیئر وی کر گھنو، تاں تہاکوں ݙکھلیندوں۔ اے ہݨ اے وی ہے، اے وی بالکل تیار ہن۔ تے ایویں اے ہے نا، بالکل اے فی الحال تیار کائنی لہذا تک، کیونکہ ایندے وچ حالی کوئی کٹنگ وغیرہ کچھ کائنی تھئی مزید۔ اے بس ایویں سادہ جیہا پیپر ہا، تے سادے جیہے پیپر کوں بس ٻاہرلی کٹنگ تھئی لڳدی ہے، کوئی خاص کٹنگ وغیرہ کائنی تھئی۔ جیویں کوئی خاص آرڈر وغیرہ آندے ہن، جیویں ہݨ امبیں دے موسم ہن، امبیں دے موسم دی ایندے وچ نا ٻہوں سارے بندے ہن جیڑھے آرڈر وغیرہ ݙیندے ہن۔ تاں اے ہݨ جیڑھے اے ڳوٹھ وݙی ساری لاتھی ہے، اے سامݨے آلی، اے امبیں واسطے ہی، اے تے ہوندا آرڈر آئے، تے آرڈر حالی تھوڑا ہے کیونکہ حالی سیزن کائنی، سیزن ہݨ چلسی اڳوں تے۔ یہ کیا دن؟ یہ کس چیز کے لیے ہے؟ یہ جوس کے لیے۔ جوس کے لیے؟ ہاں۔ ہاں، تو یہ جو بھائی بتا رہے تھے جوس کے لیے، پتہ نہیں اس میں کیا چیز۔ وہ جو نہیں ہے جوس میوے والا، وہ اس میں پیک ہوتا ہے، دکانوں پہ پاس۔ صحیح ہے، وہ جو دودھ ہوتا ہے اس میں پیک ہوتا ہے۔ تاں ٹھیک ہے، مارکا سݨدے پئے ہوسو، اے کھیر ہوندے، ایندے وچ پیک تھیندے تے ولا دکانیں تے ایندے تے چا ویندن۔ تے ایویں جیڑھی چیز دا وی آرڈر آندے، او چیز وی بݨا ویندن۔ یہ دیکھ، یہ کارٹن بھرے ہوئے ہیں۔ یہ کھل گئے۔ بالکل۔ یہ دیکھ، یہ کھل گئے۔ اس طرح ہاں، ہݨ تساں ایکوں ݙیہدے پئے ہوسو، اے ہے نا، ہݨ ایندے وچ ڈبے وغیرہ پا تے بالکل اتوں شاپر وغیرہ لا تے چا ویندن۔ اے ہے سئیں جوس والا، صحیح ہے۔ میکوں خود کوں وی پتہ کائنا ہے کیونکہ میں اتھاں آیا نواں نواں، ہیں وجہ کنوں میکوں ایں چیز دی سمجھ کائنی۔ تاں امب وغیرہ دے وی جیویں آندے رہ ویندن، حالی کجھ انجھے کٹنگ وغیرہ ہن جیڑھے حالی ایویں کائنی تھئے لاتے۔ ڈھابے جی۔ جی؟ یہ جو ڈھابے جی آتے ہیں۔ ہاں، ہاں۔ ڈھابے جی، وہاں اس کمپنی میں دودھ وہاں سے پارسل ہوتا ہے۔ صحیح۔ نا، بڑی مہربانی۔ ٹھیک ہے۔ Thank you. تاں میکوں پتہ کائنا ہا، بھائی جان ہن، بھائی جان کوں پتہ، کیونکہ انہیں کوں ٻہوں عرصہ تھی ڳئے اتھاں کم کریندے ہوئے، تے انہیں ݙسائے کہ جوس واسطے استعمال تھئے۔ ہاں؟ ڈائی بھی جو کرتا ہے، یہ کرتا ہے، مشین اپنی جو پڑی ہے، یہ کاٹتی ہے۔ یہ کاٹ کے وہ پٹھان آتے ہیں ٹھیکے میں، وہ یوں کرتے ہیں بس۔ یہ ہوگا اوکے۔ ہاں، ہاں۔ صحیح ہے؟ صحیح۔ یہ اوکے کارٹن ہوگا۔ یوں وہ دوسرا بنا۔ ٹھیک ہو گیا۔ Thank you. بڑی مہربانی سر جی۔ تاں اتھائیں ولاگ دا کریسوں اینڈ، تے امید کریندا تہاکوں ولاگ چنڳا لڳیا ہوسی، تاں ساݙی ویڈیو کوں لائک we کر گھنو تے ویڈیو کوں شیئر وی کر گھنو، دوستیں کنے کمنٹ لازمی کریسو تے سبسکرائب وی کر گھنسو۔ انشاءاللہ ملسوں اڳلے ولاگ دے وچ۔